أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تاتو بچو السلام علیکم أزیک سون موضوع شنات یہ غلام حسن غمگین سبن لکھمت غلام حسن ناو غمگین تخلص ون بہ گڈنیتھ امیچ ڈیفنیشن تہ یت تھی اردوس من مختصر نوٹ چھو ونان کہ نعت گو کیا یت نظمی من حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہند سیرتک تو صورتک تعریف کرنے ین تت نعت ونان یعنی یت من حضرت محمد صلی اللہ علیہ وسلم صبن بجرک تھزرک تعریف یہ کرنے ون یہ تت نعت ونان نعت یس تہ پس نبی کریمن صلی اللہ علیہ وسلم صبن ہند احترام تو عقیدتی شاعری ہندس تت دائرس من ات من حضرت محمد صبن حسن و جمال تو بجر تو تھزر بیان یوان کرنا یعنی نعتس من نبی پاک صلی اللہ علیہ وسلم صبن ہند بجرک تو تھزرک بیان کرنا تم سز تعریف یوان کرنا نعتس من لفظ احتیاط سان ورتونا یوان کشر زبان من حضرت شیخ العالم سندھ زمانہ پٹھ نعت لکھنے آمت حضرت شیخ العالم شیخ اخ ذات تک شیخ گو وستاد تہ شیخ العالم یعنی عالمک وستاد امس یوز بوڑ بار عالم ام سن زمانہ پٹھ نعت آمت لکھنے تہ تو وننے تہ تمو نعتیا شرک ونمت یعنی نا ات پہ شاعر شعر ونان اتھے پاٹھی ام نعت ونمت شیخ العالمن عبدالاحد نادم نادم امس تخلص ثناء اللہ کریری محمود غمی عبداللہ بہکی عزیز اللہ حقانی عبدالاحد ناظم مشہور کشیر نعت گو یعنی یمن شعرن ہند میں ناو پور یم چکش زبان ہند نعت گو یعنی نعت ونن ول فاضل کشمیری تو غلام حسن غمگین تو مشہور تو مقبول نعت گو یعنی ام علاوہ فاضل کشمیری تو غلام حسن غمگین مشہور تو مقبول نعت گو غلام حسن صاحب زائے سرنگر کنوہ شیتھ ارتٲجی عیسوی من یہ نعت شہر و گام مقبول یعنی غلام حسن غمگین صبن شعر نعت شہر و گام مقبول شکریہ